بوبو عالما متيالا كتتصوت كتمهار كتزناقع أول معاهم فتوات نتانات بزح مهارنا زناقع المدن حيزا متيالا زيادة ولد بلس بوبو لايك سبسكرايب مبار مددنا تخطاتلو بوبو عالما እቶም ዝፋተው ስድራ ቤት በለስ ቡቡ ውኪኩ ወኻርያ በጊዑን ሓዘኣን ጨላይ ኣድግናን ኣብ መሮር ኮፍ ኢሎም ይዕልሉን ይፃወቱን ዝዘናግዑን ነበሩ። وكيكو حتتت أو خلينا بيكنيك نكبر. بيكنيك نقدر تخوينا بيه أعوز صحنا انسساتات يخونوا نتفو حاجات نقدر لنا انت مولد كيو نستتقمون حكاس صبقوا أقداسي مسلني نحدث لنا راي أكو خلقي مونو دالو بلو ስድራ ቤት በለስ ቡቡ ፒክኒክ ንምግባር ይዳለው ኣለው። ዘድሊ ነገራት ኩሉ ጠርኒፎም ኣለው። ዘሎ ምግብታት ዓሺጎም ዝስተ ማይን ካልእን ሒዞም ምንጻፎም ኮቦርቶኦም ሒዞም ተዳልዮም ኣለው። وقس بقى نخيد ስድራ ቤት በለስ ቡቡ ኩሉ ነገር ኣዳልዮም ተበጊሶም ኣለው።
ስድራቤት በለስ ቡቡ ነቲ ንብረት ዝጠርነፍዎ ሒዞም ኣብ ጥቓ ሩባ ፒክኒኮም ሰሪሖም ኣለዉ። ናይ ፒክኒክ ገዛ ሰሪሖም ዳስ ሰሪሖም ከምኡ እውን ሓዊ ቃጺሎም እናሞሞቑ ይዘናግዑን ይዕልሉን ኣለዉ። በሉ ኣብዚ መፂና ዘለና ክንዘናግዕን ከምኡ እውን ምስ ተጸገሙ ምስ ተሸገሩ ፍጡራት እውን ክንሕግዝ ኣለና። ምሕጋዝ ኣገዳሲ እዩ። وحق خلقي حق خلقكو ምግብና እውን ክንካፈል ኣለና። እቶም ዝፋተውን ሓዙት ይዘናግዑን ይስዕስዑን ይዕልሉን ኣለዉ። መንጎ ግን ሓደ ንእሽተይ ፍጥረት ኣብ ጥቕኦም ጠጠው በለ። جوهاي تفرح أظن إحنا هنعجزك كاينة متسينا زلنا وكيكو ننقشتي مانتيلا جزا خطبتحو تبقست وكيكو بسلام نمشي مانتي لجز وبتيحة ناب فتوتان محازوتان تملست فتوات لسه تقوم حكاس سنايو هيجبالو احنا بيكنيك نانقدر كنساناقع كندرتكو بروح مشات تشاو تشاو حنقنيو Beles Bubu, like, subscribe.